دا نور سندی دا عمل مناتجی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی رخکار شوی دا قیامت بس نشانی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی چیرا پریوزی تندرونا ترینا جوڑی گی سی لبونا دا اللہ قہر او عذاب دے ورنا وکلی او کرونا دا اللہ قہر او عذاب دے ورنا وکلی او کرونا رب دے خفا زکا بدل ردی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی ولی بنوی دا غحالا احکم شول ماد ذل جلالا دفاحشی خرخوات آما دا یار سنت شول طول پی مالا دفاحشی خرخوات آما دا یار سنت شول طول پی مالا دا بد عمل دلا سجوڑ دا کسی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دا نور سندی دا عمل مناتجی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی رخکار شوی دا قیامت بس نشانی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی خلقا توبا پا استغفار شئی د گناہونو نا کلار شئی اللہ تسر پا سجدہ کیک دے نورا روان پا ساملار شئی اللہ تسر پا سجدہ کیک دے نورا روان پا ساملار شئی اللہ رضا کرے کنی جوڑی بس خطری دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دنیا دا غم تلی وخینا لب نور سمختار زینا احسن اللہ کیر خفایم دغا حالات میں جاڑوینا احسن اللہ کیر خفایم دغا حالات میں جاڑوینا ایمان محفوظ مکری اللہ ہر خو فتنی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی نور سندی دا عمل مناتجی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی رخکار شوی دا قیامت بس نشانی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی دی یو خوسی لبنا گورا بل خوا شروع چی زلزلی کلام د احسان الله کیار اواز صافی الله رهبان
रिकॉर्डिंग अलसफी इस्लामी डिजिटल ऑडियो एंड वीडियो स्टूडियो, तख्ती नसरती रोड, गोलादार मार्केट, अम्बेरी कला, करक। वस्सलाम।